السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في كبسولة جديدة رقم جوج في navigation sur internet où on va voir quelques services de Google. Parmi les services les meilleurs de Google où on peut trouver ce qu'on appelle un sommaire de toutes nos activités sur internet, c'est les www.google.com/dashboard. هاد الداشبورد هو واحد الانترفاس اللي كتقدر تعرف بها plus de détails et d'informations sur votre compte Google. تعطيك le Gmail, تعطيك Google Maps, تعطيك l'activité ديالك في les applications وهذه c'est une option que vous pouvez activer ou bien désactiver. تعطيك les services اللي خدمتي بهم, l'agenda, l'analytique. Donc toutes les informations enregistrées au niveau de Google كتقدر تشوفهم هنا. Même le téléphone portable ديالك شحال فيه من application installée, شحال عندك من groupe, شحال من فيديو, شحال le tout, vraiment le tout. Vous pouvez voir votre activité pendant le mois, l'historique des positions, donc vous pouvez voir pas mal de choses. Voilà, vraiment كيبقى البلايص ديالك فين تساريتي في اين بلاصه شنو كنتي هادي. Donc avec vraiment une telle précision incroyable. La condition bien sûr c'est qu'on a le téléphone portable, c'est-à-dire fait le compte ديال Gmail et comme activer fait la localisation GPS, sinon qui remonte localisation 3G et la manque. Donc à deux c'est parmi les points اللي خص الواحد يرد منهم البال ويشوف واش غادي autoriser Google à collecter ces informations ou non. Parmi les choses aussi les زوينين في Google c'est que نقدر نخدم translate.google.com. translate.google.com اللي هو واحد service de traduction vraiment très riche. Bon, on a d'autres outils de traduction qui sont plus ou moins des points forts par rapport à Google ou des points de faiblesse par rapport à Google. Mais là, vous pouvez lancer tout ce que vous voulez. À titre d'exemple, traduction en ut. Ok, on a la traduction ديالها بالعربية. يقدر يقراها ليا. Traduction. ونقدر نشوف حتى هذه كيفاش كتقرا. ترجمة. من ضمن الاشياء الجميله في موقع ديال الترجمه سي كو ما تنديرش كو لا تراديكسيون دي مو, نقدر ندير لا تراديكسيون سكون ابل دي باج ou bien des sites. Un exemple simple, je vais chercher ici un site مثلا corona virus.gov. C'est un site américain où la langue par défaut est langue anglaise. نقدر نجي نسيليكسيوني هذا الموقع, نفترضوا انا ما كنعرفش اللغه الانجليزيه, جو كول هنايا لو نون ديال لو سيت, نخلي هنايا ديتيكتي اوتوماتيكمون ونختار هنا العربيه ونكليكي على هذا اللين. بان فوالا هنا تنشوف الموقع ولا تقريبا بالكامل باللغه العربيه اللي هي لغه عربيه مفهومه ونقدر نقراها, ونقدر ندخل لي بارامتر مثلا اسئله متكرره وتندخل toujours c'est une traduction ديال لو سيت d'origine هو داك لو سيت anglais وكتولي عندي هنايا اللغه هي اللغه ديال العربيه ويمكن نقراو ونستافدوا نشوفوا مستجدات واخا انا ما عنديش اللغه ديال هذاك البلد. هادشي اللي درتو في جوجل تراديكسيون ما بين الفرنسيه والعربيه ولا لونجلي والعربيه نقدر نديرو مع بريسك ان انسامبل دو لونغ اللي عندنا هنا بزاف نقدر نختار منهم ونمشي للموقع اللي انا محتاج ولا الترجمه اللي انايا بغيت. دائما من ضمن الاشياء زوينه اللي عندنا في جوجل سي كو الناس اللي تيبغيو المعرفه ولا لانفورماسيون سور انترنت ماشي يبقاوش كيقلبوا عليها ديما, المعلومات يخليوها هي تجي عندهم. دونك on va exploiter un outil de veille automatique qui fonctionne en permanence اللي هو google.com/alert. دونك هاد جوجل اليرت شناهي هو تكرين تاع اون اليرت ابروبو شي حاجه. مثلا ندير انايا كورونا فيروس باغ اكزومبل ماروك, و تنمشي انا هنايا في لي زوبسيون و تنختار واش يبقى يصيفط ليا مره في النهار او ماكسيموم ولا كون لو كاس سو بريزونت ولا اون فوا بار سيمين ماكسيموم. دونك حتى كتختار واش فين ما تدخل شي حاجه جديده يصيفط ليا ولا يجمع كلشي ويصيفط لي مره واحده في النهار ولا مره في السيمانه. شوف انت شنو بغيتي, لا سورس منين بغيتي داكشي يجي.
واش من لي زاكtualité ولا لي بلوغ ولا الويب ولا الفيديوهات ولا لي ليفر ولا بون ان شوا. دونك انا ملي كنبغيو نديرو سكون ابل كروازون لا لونغ اللي انت باغي بها، واش فرنسيه ولا جميع اللغات ولا هذه لا ريجيون المعلومه منين باغيها تجي. اي بي لو نومبر ديال لي ريزولتا اللي بغيتي، وهاد لادريس اللي بغيتي تصيفط لها. هاد لادريس اللي كنصيفطو لها سي فوتر ادريس يوتيليزي او نيفو ديال جوجل، بحال لو كا ديالي انا عادل عماري او جو بو كريا ا سو مومون لا لاليرت. و حتى هي لا كرياسيون. دونك هي لاليرت ديالي كورونا ماروك اتولي توصلني هاد لاليرت. فين ما تدخل شي حاجه جديده على كورونا غادي توصل بها. وهذا اوسي سي بارمي لي بوين فور ديال جوجل، سي كو ماشي انا اللي كنمشي نقلب على المعلومه، مي المعلومه هي اللي كتجي عندي. دائما من الاشياء اللي مزيانه واللي نقدروا نعرفوا بها لاكtualité ديال الانترنت عندنا trends.google.com. دونك هذا اللي كيقدر يعطيك بعض المعلومات على شنو هما لي طوندونس اللي كاينين في لو موند. دونك انا سي ايتازوني غنكليكيو غنمشي نقلب بالنسبه للمغرب. دونك vous tapez M et puis vous cherchez le Maroc. هو دونك المغرب ديالنا كيعطينا شنو هما لي تيرم شيرش. فنقدر نجي نكليكي هنايا مثلا لا ليغا كوم نو. دونك هنا تيعطيني بور لو ماروك هي لا فارياسيون دو لا ريشيرش على لو مو لا ليغا. جو كليك على كومباري ونقارنوه مثلا مع البطوله. شوفوا الناس كيفاش كيقلب. دونك فوالا اون فارياسيون كومون الي باين ان الناس كتقلب او نيفو ديال المغرب في 12 الشهر الاخرانيه على لا ليغا اكثر من البطوله. وهنا تيعطيني ان كلاسمون تريي بور لانتيري ديال لا ليغا. دونك تشوفوا الناس هاد الازيلات تقريبا ما كيقلبوش على لا ليغا، سي 0% على البطوله. مي باغ كونطخ سي اون فا كليكي اون فا دوني بلوس انتيري ا البطوله، اون تروف كو مثلا لا ريجيون ديال كالعبده font plus de recherches à le botola par rapport à la ligue. Donc vous pouvez choisir pas mal de choses, c'est paramétrable et c'est personnalisable quand vous voulez. من ضمن aussi les sites ولا les services اللي كنقدروا نستافدوا بهم من عند جوجل كنلقاو الموقع ولا لو لين بلاي. تنلقاو لو لين play.google.com. بون هاد الموقع تيسمح لك انك تدخل وتشوف جوجل بلاي اللي عندك في الهاتف في التليفون بورتابل اللي هو lié avec l'email que vous utilisez. Et là on peut faire pas mal de choses. Je peux voir mes abonnements, je peux voir mes paiements, je peux utiliser un code pour installer quelque chose. Mais ce qui est beau là, c'est que supposons que vous gérez aussi un mail ديال الوالد ديالك ديال شي واحد que vous connaissez من la famille اللي ما كيعرفش يخدم في هادشي ديال التكنولوجيا مزيان. Ben là ce qui est bien c'est que vous pouvez lancer une installation d'une application même à distance. Donc مثلا دابا انا في التليفون واخا هو ماشي حدايا بغيت نانستالي مثلا هاد الجو, il suffit de cliquer sur installer et cette application sera installée sur le téléphone portable. Il suffit ان يكون عندك le mot de passe bien sûr ديال l'application et elle sera installée bien sûr dès que le téléphone portable est connecté à internet. Donc هذه من النقاط المزيانين اللي كنقدروا نصايبوهم بسيرفيس جوجل. Aussi parmi les choses les زوينين بزاف وغيكون le dernier point sur lequel on va parler cet épisode, c'est google.android et puis slash feinte. Un lien, il te permet de localiser votre téléphone portable et Léo. Donc c'est là ça fait que le téléphone ديالك تيعطيك اخر اكتيفيتي ديالو وقتاش كانت. الا كان التليفون بعيد منك وبغيتي تعرفوا فين كاين تقدر vous pouvez le faire sonner. وهنا لو تليفون تقدر يصوني ميم واخا يكون في لو مود سيلونسيو. نقدر نسيكوريزي لاباري خليت التليفون ديالي فشي بلاصه ونسيت ما درتليش مود باس بقى ديفيرويي. Ben je peux le verrouiller même à distance ou je peux laisser un message dans le cas لا قدر الله طاح لي التليفون ديالي ولا شي حاجه كنقدر نخلي فيه un message. Je peux envoyer un message مثلا كنكتبو هنايا وندير un numéro de téléphone باش اللي قاص داك التليفون تيخرج له الميساج مثلا
s'il vous plaît, prière de rendre ce téléphone portable à cette personne ou certaines numéros باش يتصل بك إلا جا التليفون في يدي شي ولد الناس وما أكثرهم الحمد لله. وسي parmi les choses مزيانين ولا قدر الله دارك التليفون ولا إلا بغيتي تبيعو ولا je ne sais pas, c'est de supprimer votre profil professionnel. هنا كنقدر نعرف البلاصة فين كاين التليفون ديالي، كنقدر نعرف ليطا ديالو، هو مكونيكتي في ان ريزو في عمار، و la charge il est à 19%. بهاد لو بوين غادي يكون سالي هاد l'épisode. Il y aura Inch'Allah d'autres services et d'autres fonctionnalités qu'on peut tirer auprès google.com. Si vous avez des questions, des suggestions, des remarques, je ne sais pas, vous pouvez les poser en commentaire. Je vous remercie, à la prochaine Inch'Allah.